السلام عليڪم پيارا دوستو جيئن ته مان وري توهان جي هن مشتاق پرديسي چينل تي وري ٻيهر حاضر ٿي رهيو آهيان اميد ته توهان کي منهنجا ٽافڪ ٽوٽڪا ڪهاڻيون ڳالهيون جيڪي اڳئين دور جون هن عقلن جون هن ڪي دوستيء جون هن ڪي دماغ جون هن پوء انهيء مان توهان تائين پهچائي رهيو آهيان مهرباني ڪري هن جو جيڪو آهي پنهنجي يارن دوستن تائين سبسڪرائب ڪري موڪليندا ۽ انهن جا پيسا ته ڪونهن مفت آهن توهان مون کي موٽ سٺي ڏيندا ته جيئن مان کي خوشي ٿئي ته توهان دوستن مون کي ڏٺو ۽ ٻڌو اڳ ۾ I D ۾ هاڻي مان توهان کي ويڊيو ۾ ٿو موڪليان اڳ ۾ تصوير ننڍڙي هاڻي ويڊيو ۾ ته آمهون سامهون توهان جي روبرا مان حاضر آهيان اميد ته توهان وري هي جيڪي ويڊيو آهن منهنجا ڏسي توهان سٺي مون کي موٽ ڏيندؤ ۽ اڳتي دوستن تائين پهچائيندؤ ۽ ميسيج ڪندؤ ته جيئن اسان کي به وري موٽ ڏيندؤ يا ميسيج ڪندؤ ته ادا توهان جي وڏي وڏي مهرباني اهڙيون ڳالهيون موڪليندا رهو هي مان جيڪي توهان وٽ تائين ڳالهيون پهچائي رهيو آهيان ته اڄوڪي دور جون نه آهن منهنجا ڀاء هي اڳئين دور جون آهن. اڳيون دور جيڪو گذري ويو ڪن جيڪي وڏڙا آهن انهن کي خبر آهي جنهن کي نه آهي اڄوڪو جيڪو دور آهي جيڪي نيٽ هلايو ٿا نيٽ ڏسندڙو مان توهان کي گذارش ٿو ڪيان ته هن کي ورائي ورائي ڏسو دوستن تائين پهچايو هنن مون سمجهو ته اڳيون دور ڇا هيو اڳئين دور جو وقت جيڪو هيو صفا سادو هيو پئسي جي اهميت هئي هينئر پئسي جي اهميت ڪانهي سادگي ڪانهي هينئر سڀ ڪو پاڻ کي سير ٿو سڏائي، پاء ڪير به ڪونه ٿو پاڻ کي سڏائي، جيڪڏهن وزيراعظم آ ته اهو پنهنجي جاء تي آ، جيڪڏهن هتي غريب ماڻهو جيڪي آهن سي اهي وري اسان جي لاء وزير ۽ وڏيرا لڳا ٿا وتن غريبن جي لاء. پوء ادا جيڪڏهن ڪاٽن تون ٿو پائين ته اها ڪاٽن مان به پايان ٿو پر فرق اهو آ ته تون امير آن مان غريب آن پر ڏيڻ وارو ته منهنجو رب آ نه. پوء جيڪڏهن صبر ته صبر جو ڦل وري چوندا آهن ته رب ڪريم وٽ عدل به آ انصاف به آ. دير هوندي آ انڌير ڪونه هوندو آ. پوء هڪڙو غريب شخص هو ويچارو. ڪاٺڙين تي ان جو گذر هوندو هو. پوء هڪڙي ڏهاڙي ڇا ڪيائين ڪهاڙي کنئي بوتل پاڻيء جي کلڙي ڀريائين بوتل نه پر کلي. اڳ ۾ هونديون هئا چمڙي جون کلڙيون جيڪي رڍون ٻڪريون انهن جا چمڙا انهن کي ڇا ڪندا هئا هيئن سلائي ڪرائي سبرائي انهن ۾ ڪڙا ٺهرائي ۽ پوء اهي جيڪو آ ڀري ۽ پوء پٺي بغل ۾ ان کي ڪڙي ۾ وجهي ۽ پوء ڪهاڙي کڻي رسڙو کڻي پوء جهنگل ۾ نڪري پوندا هئا پوء ان کلڙي ۾ اهو غريب مسڪين ويچارو پنڌڙو ڪري ويو. اهي نلڪا جيڪي اٿو نه اڄ موٽر اهو جهنگ جهر ۾ پاڻي اهو ڪونه هو. اهي واهه ڪٿي ڪٿي هيا سي به مين واهه وڏا پري هيا. اهي جهنگ جهر ۾ نلڪا ڪونه ها. کوهه ۽ نار هوندا ها. جيڪي کوهه هوندا ها انهن تي نار هوندا ها. انهن ڳالهين جي ڀلي توهان پنهنجن وڏن کان به تصديق ڪرايو. جيڪڏهن اها صحيح ڳالهه منهنجي آهي ته مهرباني ڪيو سبسڪرائب ڪري پنهنجي دوستن تائين پهچايو مون کي موٽ جو ميسيج ڪيو ته جيئن مون کي خوشي ٿئي ته توهان دوستن ٻڌي منهنجي ڳالهه تي عمل ڪيو ۽ توهان موٽ ڏني توهان جي وڏي مهرباني ٿيندي. ادا هي کلڙي کڻي جهنگل هڪڙي ۾ وڃي نڪتو کلڙيء کي مٿي ٻه ڍڪ پاڻيء جا پي ٻڌي ٻوٿ ۽ ٽنگي رکيائين. ادا اتئون ڪاٺيون ڪپڻ لڳو. جهنگل مون ڪاٺڙيون هن جون گڏيو ڪاٺين جو تيار ٿي ويو. هاڻي هڪڙو اتئون وزير هيو. وزير بادشاهه جو گهوڙي تي چڙهيل هيو. سڪندر نالو هيس. اتان ٽپيو. اتان هن هن کي چيو ته او ابا مون کي اڃ لڳي آهي ڏاڍي يار مان فلاڻي بادشاهي جو وزير آهيان مون کي پاڻيء ڍڪ پيار. هن چيس، ادا جي پاڻي مان توکي ڏيندس ته پوء مان اڃ مري ويندس، مون کي ڪيڏهون ڪير ڏيندو، مان ڪٿئون پاڻي آڻيندس؟ هن اهو سوچيو ئي ڪونه ته ههڙي جهنگل ۾ ٻي ڪا وسيم به ڪانهي، پاڻيء ڍڪڙو به پياريانس، ڀلا چوانس مون کي ڪاٺيون کڻائي، پر هن ڪونه سمجهيو، ڇو ته اڳ ۾ ماڻهو اٻوجها، عقل ڪجهه گهٽ هيو، سمجهه گهٽ هئي، عقل ايندو. پر پوء ايندو هن، جڏهن هر شيء هنن وٽئون بگڙي ويندي هئي، نڪري ويندي هئي. پوء جڏهن هن کي ڇا ڪيو، هن کي پاڻيء جو جواب ڏنائين، هو ته گهوڙيء تي لانگ ورائي پنهنجي تي دڳ وٺيون ڊنگل منهن وڃي پيو. هن جو ڪاٺيون سٿي گڏو ٻڌو ته هاڻي هن چيو ته هاڻي گڏو ته ڀيڻا ڳرو آ، مون کي ڪير کڻائي؟ الله هن گهوڙي واري کي مان پاڻيء ڍڪ پياريان ها، مون کي کڻائي ها. ته ڏاڍو مان پنهنجو سڪون سان وڃان ها جو هاڻي ته وا الائي ڇا ٿيندو. ائين وٺي تو ڪاٺين کي ڇڏي ڀڄئي اڳيون ڌنار پيا مال چارن، انهن کان پڇي، ڀاء هي جيڪو گهوڙي وارو هيڏي آيو هن دڳ سان، توهان ڏٺو اهو ڪاڏي ويو؟ هن چيس، ادا اهو اهو اڳيون وڃي ئي پيو ٿو، اڳيون وڃي ئي پيو ٿو. ادا هي پٺيون لڳي پيو، هن کي سڏ ڪئي، هن پوئتي لوڻو هنيو، هن کي سڏ ڪئي، هو موٽي آيو. وري به ڇا پسا وزير کي سڃاتئيس. موٽي آيو. چي، ڏي حوالو ڇو ٿو غريب سڏ ڪرين، جي سڏ ٿو ڪيين واهه هڻي مان ساجهر يار توکي پاڻي ڪونه پياريا ويل مون کي معاف ڪجانء. هل هلي پاڻيء ڍڪڙو به پي بچيو آ ۽ مون کي ڪاٺڙين ۾ به هٿ وجهرائي ته مان به مهلائتو ڳوٺ وڃان منهنجو به پنڌڙو وڏو آ. ادا وزير کي حياء اچي ويو. اهو غصو جيڪو هوس اهو ختم ٿي ويس بس هن جي ڳالهين تي هن کي رحم اچي ويو. اتان موٽي پيو، اچي هن کي پاڻي پيتئي، پاڻي پي ڍؤ ڪري ۽ هن کي چي هاڻي ڳالهه ٻڌ، اڃا پاڻيء جي لپ بچي، هن کي چي هاڻي ڳالهه ٻڌ، هاڻي هڪڙي مان توکي غريب شخص سان ئي اهڙي شيء ٿو ڏيان جنهن مون تون بادشاهه ٿي ويندين، امير ٿي ويندين. ڪڏهن به زندگي ۾ تون ڏک نه ڏسندين. هن وٽ هڪڙو قدرتي اهڙو ٻج هو جيڪو اتي زمين تي ڪڻا ڦٽي ڪري مٿئون پاڻيء جو گلاس هار ته اتي اتي ٻوٽو تيار پيو ٿئي اتي اتي ڦل پيو جهلي. تون به کاء مان به کاوان. هن کي چيائين هاڻي ڳالهه منهنجي ٻڌ پر مان وصيتون ٽي ڪيائين ٿو. جيڪڏهن اهي وصيتون ٽئي تون ذهن ۾ رکيئي ته ڪامياب ويندين، جيڪڏهن انهن وصيتن تي نه هلين ته پوء تون نقصان ئي نقصان ۾ هوندين، تنهنجي زندگي ڪانه ٺهندي. چي ادا مون کي قبول آ. هن شرط ڏئي هن کي وزير ادا اهو ٻجڙو به ڏنئيس ۽ چيس ته هاڻي هي ٻج ٿو مان توکي ڏيان پر منهنجا شرط اهي اٿئي ته زال ساڻ سچو ڪڏهن به نه ٿجانء. ۽ ٻه ڳالهائن ته تون وچ ۾ نه ڳالهائجانء. ٻه وصيتون اهي ڪيس. ۽ ٽيون شرط اهو اٿئي ته ڪٿي به ڪنهن ڪم ڪار سان هجين، ڪو رستو ٽپي سلام ورائي ته انهي کان تون پڇجانء ضرور ته ادا ڪير هئين، ڪٿئون جو هئين، نالو ڇا اٿئي، ڇا ڪندو هئين؟ مان هتئون آيس، سلام ورائي توکان پاڻي گهريم، تو ائين مون کان نه پڇيو ته ادا ڪير آهين، ڪاٿئون جو هئين، ڪاڏي ويندين، ڇا ڪندو هئين؟ سو اهي منهنجا ٽئي شرط جيڪو آ سو پنهنجي ذهن ۾ رکجانء. ۽ پوء تون ڪامياب هئين، جيڪڏهن اهي شرط نه هوندئي ته پوء تون اهو ئي معنيٰ جهڙن حالن ۾ آهين اوڙو ئي هوندين. ادا وزير پنهنجو تعارف هن کي ڪرايائين، اها سوکڙي ڏئي هن کي ڳنڍ ٻڌئي، دل ۾ خيال ڪيائين ته ڀيڻا هاڻي منهنجا ٿڪ به لهي پوندا، ڪاٺين جو گڏو جيڪو کڻڻ نه کڻڻ وارو سو ائين پيو وڃي ڄڻ اٺ تي ڪاٺيون جيئن ٻڌي ۽ ٻوريون ان جون کڻبيون نه اٺ کان به وڌيڪ وک پيو هڻي. ڊوڙي وڃي ڳوٺ سجڙو اندڙ ٻاهر جي وڃي پاتو، ڪنڌ تي ڪاٺيون ڪري وڃي در کان پاتو. زال کي رڙيون ڪري سڏ ڪرڻ لڳو. هن کان وزير واري وصيت ادا وسري وئي. پوء چوندا آهن ته ڄٽ نه کڻجي ساڻ، جيڪو اول ڪٽائي پاڻ، پوء حاجت لهي سنگت جي. سو ڄٽ ماڻهو جيڪو اٿو نه سو ڄٽ ئي هوندو اٿو، معنيٰ پاڻ ته ڪٽائيندو پر سنگت کي به پورو ڪري ڇڏيندو. ڪيڏيون هن مرٿون ڪيس، وصيتون ڪيس، ورائي ورائي سمجهائيس پيو ته به هن مون جي ذهن مون ڳالهه ڪڍي وري به گهر واريء کي سڏ ڪرڻ لڳو. هوء پاڻيء جو گلاس کڻي آئي. چي ته هاڻي بيهه ته سهي، هتي ڪاٺيون ڪنڌ تون ڦٽي ڪري. چي پاڻي پوء ٿو پيان، اڄ هڪڙي مان توکي ڳالهه ٿو ٻڌايان. چي هڙ وري ڪهڙي ٿو ڳالهه ٻڌائين؟ چي ڳالهه اهڙي ٿو ٻڌايائين جو بس هاڻي اسان جا ڏکن جا ڏينهن ختم ٿي ويا، هاڻي اسان امير ٿي وينداسين. چي ها چي ها. چي هڪڙو فلاڻي بادشاهه جو وزير هيو، اتئون ٽپيو اچي انهي مون کي سلام ورايو. مان ان کي جيڪو آ سلام جي وردي ڏني پر نه به ڏني. هن مون کان پاڻي گهريو، مان نه ڏنومانس. هي ويو ڪاٺڙيون ڪري ۽ مان جنهن مهل تيار ڪيون پوء دل ۾ خيال ڪيم ته هاڻي ڪير کڻائي، هي وڃي پيو نڪتو پوء وٺي سڏ ڪيامانس. ڊوڙي وڃي رستي تي پهتو مانس موٽي آيو. مون کي ان هڪڙي سوکڙي ڏني آ جنهن کي پاڻي به مون پياريو ڪاٺيون به کڻايئي ۽ مون کي چي ته هاڻي هي گلاس پاڻيء جو مان ڪونه ٿو پيان هي هيٺ هار. هيٺ جو هاريئي ته انهي ۾ هيئن ڪري ڪڻا جو ڦٽي ڪي ته انهي مون سلو پيدا ٿيو. ادا سلو به اهڙو سهڻو پيدا ٿيو ۽ ان ۾ اهڙا ميوا ٿيا جيڪي پاڻ به کاڌئي پنهنجي گهرواريء کي به کارايئي سبحان الله. ڏاڍو هن جي گهر واري به خوش ٿي هي به ٿيو ادا اها ٻج جيڪو هوس ڳنڍڙي ٻڌي ۽ قابو ڪيئي. هن جهليو هوس ته سا گهرواريء ساڻ ڳالهه نه ڪجان ته معنيٰ اها پهرين خطا اها جيڪا وڏي غلطي ڪري ويهي رهيو اڳتي ته الائي ڪهڙيون غلطيون ڪندو ڏسون. صبح ٿيو، ادا خير ساڻ هي بادشاهه وٽ وڃي پهتو. گهر واريء هن کي چيو ته اٿ ڀڄ دير نه ڪر، بادشاهه جي ڪچهري لڳي هوندي متان ڪاڏي نڪري وڃي. وڃي هيء بادشاهه سلام وٽ سوکڙي پيش ڪر ڪو انعام وٺي آ ته ڪو ڪجهه ڪو کائون پيئون ڪو ڪجهه وٺون. هي ويو سلام عليڪم وعليڪم السلام بادشاهه سلامت ڏٺو ته اي غريب شخص اڄ صبح جو ساجهري سويرو مون وٽ اچي نڪتو آ. ابا ڏي حوالو غريب تون اڄ ڪيئن منهنجي ڪچهريء ۾ ساجهري حاضر ٿيو آن؟ چي سائين عرض آ منهنجو مان هڪڙي اهڙي شيء آندي آ جيڪا توهان سڄيء زندگيء ۾ نه توهان کي آهي توهان وٽ نه وري توهان ڏٺي هوندي ۽ نه وري توهان ٻڌي هوندي. اها شيء آ مون وٽ. چي اها ڪهڙي آ؟ چي سائين اها شيء آهي مون وٽ جيڪڏهن مون سان عدل ڪندؤ انصاف ڪندؤ. ادا هي جنهن مهل ڳنڍ هٿ ۾ کڻي اٿيو مٿي ٻج هڻڻ پيو ڪي ته وزير اٿيو. وزير بادشاهه کي عرض ڪيو سائين ڇئين سائين هڪڙو منهنجو شرط آ. چي وري ڪهڙو شرط آ؟ هاڻي غريب شخص جيڪو ٻج هٿ ۾ کڻيو بيٺو هو اهو وزير ڏي پيو ڏسي. بادشاهه سڄي ڪچهري وزير کي ڏسڻ پيا. هن چيس سائين شرط اهو آ ته جيڪڏهن هن جو ٻج هي ڦٽي ڪندو هن جو سلو پيدا ٿيندو ميوو جهلي توهان کاڌو اسان کاڌو ته پوء هن کي توهان اجازت ڏيندؤ ٻن مٺن جي پوء ڇوٽ ۾ پوء جيڪو ٻن مٺن ۾ اچي ته جيڪڏهن هي شرط هڻائيندو ته ٻه مٺيون مان هن جي گهر ۾ ڇوٽ ۾ وڃي وجهندس پوء جيڪو مون کي ٻن هٿن ۾ مٺن ۾ آيو اهو مان کڻندس. هاڻي هوڏانهن وزير هڪڙي ڳالهه هن سان ڪئي وري ڪچهريء ۾ وري ڳالهه ٻي پيو ڪري معنيٰ ڳجهه تي پيو ڳالهائي. سمجهو ٿا هوندؤ منهنجا دوستؤ پيارؤ. چي ٻه مٺيون. ادا هن چيس ٺيڪ آ مون کي قبول آ. قبول آ ته ڀاء هن جو ٻج ڦٽي ڪيو. وزير جي صلاح ٿيل هئي هن جي گهر واري. ٻج جو تخم ساڙي ختم ڪري ڇڏيو. تئي تي ٽاڻي اها ڳنڍ ٻڌي ساڳي جاء تي رکي سا ٻج پاڻي هيٺ هارائي ان ڦٽي ڪيو. هڪڙو ڪلو سلو ته ڇا هڪڙي لپ ته ڇا پر سڄو ٻج ڦٽي ڪئي هڪڙو ڪڻو نه پيدا ٿيو. مٿي کي هٿ ڏئي ويهي رهيو. بادشاهه سلامت کي چي سائين عرض آ. مون کي اٺن ڏينهن جي مهلت ڏي، پوء مان وزير کي ٻڌائيندس ته بابا هاڻي تون منهنجي گهر ۾ ڀلي اچي ٻه مٺيون وجهه اچي، پوء جيڪا شيء هٿ ۾ اچئي کڻ. چي بابا توکي مهلت آ. وزير کي چي بابا اٺ ڏينهن هن کي ڇڏ، اٺين ڏينهن هي ايندو اچي ٻڌائيندو. هاڻي اتئون هي نڪتو آ، هاڻي هن جيڪي وصيتون ڪيون ته دل ۾ اها ٻي غلطي ڪيئي. پهرين غلطي اها ڪيئي ته هن چيو ته گهر زال سان سچو نه ٿيندائين ۽ فيصلي ۾ مار کائي ويو. هاڻي هتئون نڪتو منزلون ماريندو وڃي پنهنجي يار وٽ انهي وزير وٽ پهتو جنهن ٻج ڏنو هوس. وزير جو بادشاهه جي ڪچهري. وزير جو انهي ڪچهريء ۾ ويٺو ڏٺئي هن تي نظر پيس اٿي پئي آهي ته يار منهنجو. بادشاهه پڇيس ڪير آ؟ چي سائين دوست آ منهنجو غريب مسڪين آ. وزير دل ۾ خيال ڪيو وڃ ڀيڻا جا پٽ الائي ڪهڙيون غلطيون ڪيئي الائي ڇا ڪري آيو. آيو اچي هن سان مليو خوش قرابت ڏاڍو کائڻ پيئڻ ٿيا هن سان ڪچهريون ٻچهريون ڪري هن کي رات رهائي ته هن کي جيڪو هن جهليو هو ائين ڪونه ڪيو جنهن مهل ڪچهري ختم پئي ٿئي ته هڪڙو ٻاهريون ماڻهو آيو وڏو هنداڻو کڻي اچي ٽيبل تي رکي بادشاهه کي چي سائين هي توهان جي لاء جيڪو آهي ٻاهرين ملڪ مان سوکڙي ٿي آيو آهي ۽ هي قبول پئي ٿي بابا ڪنهن موڪليو آهي چي فلاڻي بادشاهه موڪليو آهي چي بابا رکيس ڪچهري ڏاڍي هنن ڪري ڊاڙا ٺڪا پوء ڪچهريء ۾ وري پوء ڏسندا هئا سڀ ڪو اٿندو آهي پنهنجي گهر ڏي ڪو ڪيڏانهن ڪو ڪيڏانهن ويندو آهي. هاڻي رهيا وڃي بادشاهه ۽ وزير ۽ ٻيو وزير جو دوست غريب شخص جيڪو اتي ويو هو. انهي کي چي وزير هاڻي وڃ اندرئون ڇري کڻي آ هي هنداڻو آيو آ ڪپيئون ته تنهنجو مهمان به کائي مان به کاوان ۽ تون به کاء. ته هو اڃا اندر ويو، اڳتي ويو ئي ڪونه ته هن کي چوٽيء ڀڳل هڪڙو چاقو کيسي ۾ ويو، کڻي ٿو کيسي مان ڪڍي بادشاهه کي چوئي، بادشاهه سلامت، هي چاقو مون وٽ آهي، هي پيو آ، تون وزير کي چئو ته هيڏي اچي. وزير اهي لفظ ٻڌا ته وزير جو اندر ئي سڙي ويو. چي، هيء ٻي غلطي هوڏهون ته الائي ڇا ڪري آيو هوندو غلطي. ڪيڏو مون جهليومانس ته ٻه ڳالهائين ته تون وچ ۾ نه ڳالهائجانء، نيٺ هتي به نه مڙيو. ادا وزير آيو. وزير موٽي آيو، بادشاهه سلامت چيس ته ڀاء هي چاقو ته اهو آهي جيڪو هن ساڻ منهنجو پيء ماريو هو. هي چوٽي ڀڳي پئي آهي جيڪا منهنجي پيء جي پيٽ ۾ ڀڄي پئي هئي. هاڻي سائين هتي وزير ۽ بادشاهه جو پاڻ ۾ جهيڙو ٿي پيو. غريب مسڪين چپ ڪئي بيٺو آهي. هاڻي ويٺو پيو ٻڌي. بادشاهه وزير کي چيو، هاڻي مان ڏيانء ٿو هن کي صبح مان ڦاسيء چاڙهيندس. هي مس مون کي هٿ آيو آ، مان هن جي لاء ملڪ ملڪ ماڻهو ڇڏيا ها. پر هڪڙو شرط اٿئي وزير، هن سان مان ڏيانء ٿو پر هن کي ڳالهائجانء ڪجهه به نه. تون پنهنجي منهن سان سمهندين، هي پنهنجي منهن سان سمهندو. هر شيء هن کي کارائي پياري ۽ سمهاري ڇڏجانء. صبح مون وٽ پيش ڪجانئس، مان هن ٽيم تي ڦاسي ڏيندومانس. ادا هي وٺي ويو. هاڻي وزير جو هيترڙو ٻوٿو دوست وڏو هيڏي هام هڻي وڃي هن وٽ پهتو. وزير دل ۾ خيال ڪيو ته هاڻي مان عقل ڪيئن وڙهايان. سوچي سوچي وزير ڇا ڪيو هڪڙو ڇيلو ڪاهي آيو. صبح جنهن مهل اٿيو ڳالهائڻ به هنن جو بند هو ڳالهائڻ ٻولهائڻ به ڪونه پيا. وزير چيو هاڻي مان ڇيلي سان ڇو نه ڳالهايان. ڇيلي کي ڪاهي آيو، ڪن مون وٺي، هيڏئون ڪن مون وٺي، هيڏئون چماٽ هڻي، وري هن ڪن مون وٺي، وري هيڏئون چماٽ هڻي، ڇيلي کي پيو چئي. ڇيلي کي چئي، ڇيلا ڳالهه منهنجي ٻڌ، اهي ٺينگ ٽپا توکي مان ڪيڏو سمجهايو هو ته ٽي وصيتون ڪيون هئمانء ته اهي ٺينگ ٽپا جيڪو آ تون نه ڏي، اهي ٺينگ ٽپا تون ڏيندين ته مرندين. جيڪڏهن نه ڏيندين ته بچندين. نيٺ نه مڙين جيڪو آ سو وڃي پنهنجي ٻيا دانهون رڙيون ڪوڪيون ڪري وڃي پنهنجي گهر جيڪو آ اها ڳالهه ڪيئي. ادا هو ڇيلي سان پيو ڳالهائي. هن دل ۾ خيال ڪيو اها بيان ته وزير منهنجو ٿو ڪري. ڀيڻا اها ڳالهه منهنجي آ مان ذهن ۾ رکان. ڇا ٿو چوي. چي هاڻي ڳالهه ٻڌ. هاڻي هي چاقون مان توکي هن سان ڪهان. پر هاڻي مان ڪونه ٿو ڪهان، جيڪڏهن تون هي چاقون پنهنجي هٿ ۾ کڻي ۽ بادشاهه وٽ جيڪو آ دانهين ٿي ته سائين هن چاقونء ساڻ سال اڳ منهنجو پيء ماريو هن، انهي جي چوٽي هن چاقونء جي منهنجي پيء جي پيٽ ۾ هئي، جيڪا ڊاڪٽرن آپريشن تي ڪونه ڪڍي سگهيا، اهو مري ويو. مان هيترو وقت ٿيو آ، ملڪ ڳوليا آهن، مون کي لڀي ڪونه پيو. مس تون مون کي هٿ آئين، هاڻي ته تون ته ڇا بادشاهه پر تنهنجي سڄي آڪهه مان مارائيندس. پوء تنهنجو عدل ٿيندو، انصاف ٿيندو. بچندين نه ته ڪونه بچندين. هن کڻي ڇيلي مون هٿ ڪڍيا. هن کي چي، ٻاهه مون وٺيون، نه ڳالهائڻو نه ٻوڙائڻو، نڪتو هليو ويو. بادشاهه وٽ وڃي پيش ڪيس. بادشاهه کي چي، بادشاهه! ڏي حوالو. چي سائين جيئن تو چيو مان سڄي رات ڪونه ڳالهايو ٿمانس نه ٻولايو ٿمانس مان ماني پاڻي چانهه جيڪا به خدمت ڪرڻي هر شيء ڏئي مان پنهنجي حساب سان هنڌ کٽ ٺاهي ڏنومانس اهو هوڏي ستو پيو هيڏي جيئن تنهنجو حڪم هو مان وٺي آيوسانس ادا دير ئي ڪانه ڪئي غريب شخص هنن اهو ڳالهائي بس ڪيو ۽ هو اچي دانهون ڪرڻ لڳو. وزير کي چي، وزير ڳالهه منهنجي ٻڌ، مان هن چاقوء ساڻ منهنجو پيء ماريو ويو هو، مون چاقو جيڪو آ، ڪير ئي پنهنجو ڪونه پيو ڪري، هن بادشاهه پنهنجو ڪيو آ، هن کي مان. هن کي مان نه ڇڏيندس. هاڻ هن چيو آ، هي چاقو منهنجو آ، وزير ڳالهه منهنجي ٻڌ، هي بادشاهه ته مان مارائيندس، پر هن جي سڄي آڪهه مان ختم ڪرائيندس، مون کي سال لڳو آ ڳوليندي. بادشاهه اچي پريشان ٿيو، اچي ڦاٿو. وزير کي چي ٻيلي وزير هاڻي هي ته ڳچيء ۾ پئجي ويو آهي، منهنجي جند ڇڏائي ٻيلي الله کي مڃ، مون هن جو ڪونه مارايو هو، پيء الائي ڪنهن مارايو هو، مون کي به ٿو مارائي، منهنجي آڪهه به ٿو مارائي ۽ تون مان مان سڀ هر شيء معاف ڪئي مانس، مان ڇڏيومانس، مان ڦاسي ڪونه ڏيندومانس، بس هن مون هٿ ڪڍ. هن چيس پوء پوء منهنجو شرط آهي، چي ڪهڙو شرط آهي، چي 15 ڏينهن وزير تون مون سان هلندين. جي بادشاهه توکي ڇڏي ته، جي نه ته مان فلاڻي بادشاهه وٽ دانهين ٿو ٿيان. چي، 15 ڏينهن ته ٿيا پر مهينو وزير وڃيس الله کي مڃ منهنجي جند ڇڏاء. ادا وزيراڙو عقل جيڪو آهي ان جي دماغ ۾ ويهي ويو. دل ۾ وزير خيال ڪيو جي پهرين اهي ڳالهيون رکي ها ته ڪامياب هجي ها هي ڏينهن ڪونه ڏسي ها. ادا اتئون وزير کي هوڏئون غلطي ڪهڙي ڪري ۽ جي هيء ڳالهه ادا هينئن ان کي سڄي حقيقت ڪري ٻڌائي. پوء هن کي چيس، آء انهيء وزير جون اکيون تنهنجي گهر واريء ۾ هيون، پر هو ڪونه هن کي بل پيو لڳي، هاڻي ته تون هن کي بل ۾ آهين، شرط ڪيئن آهي؟ چي، شرط اها جيڪا تو جي سامهون ڏٺي اٿئي، ٻه گدريون ڇوٽ ۾، چي، گهر ڇا اٿئي؟ چي، گهر ڪجهه به ڪونهي، هڪڙي مينهن آ ۽ هڪڙي گهر واري آ، ٻيو ته ڪجهه ڪونهي. هن کي چي، ڪم سولو آ، اتي وٺي ويس. هن کي ڇا ڪيئي، جهنگل ۾ ڪهاڙيون کڻي نڪتا ته وڏيون هڪڙيون ٿوڻيون ڪپي آيا. منهن ٺهرائي ٺيڪ ڪري ۽ مٿي منجو هڻي ڏاڪڻ ٺاهي اها ڏاڪڻ اها انهي منهن تي جيڪو آ رکي هن جي گهر واريء کي مٿي چاڙهي ڏاڪڻ تي ۽ انهي منهن تي ويهاري ڇڏيائين. مينهن کي ٻه ڏنڊا هڻي ڊوڙائي اتئون ڪڍيائين. مينهن وئي هلي جهنگل. هن کي چي، بابا هاڻي تون وڃ، وڃي بادشاهه کي چئو، بابا وزير کي جيڪو آ سو چئو ته اچي گهر مون ٻه ڇوٽ ۾ ٻه مٺيون هڻي. ادا وزير کي ويو اتي وڃي بادشاهه کي چي، سائين هاڻي وزير کي چئو ته منهنجي گهر هلي. ڇوٽ ۾ ٻه مٺيون هلي ڀري پوء هاڻي جيڪا شيء هٿ ۾ اچيس. وزير نچندو ڪڏندو خوشيء ۾ آيو چي اڄ مان پنهنجي اولي پنهنجي محبوب ۾ هٿ وجهندس. اها خبر ڪانهيس ته ڪو اڳيون به وزير داناء آ ڪو وڏو ڪم ڪري ڇڏيو آ عقل وارا اڃا ماڻهو آهن. اڳئين دور جي هن دور جا بادشاهه هن دور جا وزير انهن جي ناهي اڳئين دور جي ڳالهه آ. اها نچندو ڪڏندو جيڪو آ سو اچي هن جي گهر پهتو. اچي گهر ۾ نظر وڌئي ڏٺئي ته ڀيڻا مينهن به ڪانهي ڪا، محبوب منهنجو مٿي ويٺو آ منهن تي. ادا هن ڇا ڪيو هو چپ ڪيون بيٺا هن ڇا ڪيو ڊوڙي ڏاڪڻ تي وڃي چڙهيو ڏاڪڻ تي چڙهبو آ دادا هڪڙو هٿ هڪڙي ڏاڪي ۾ ٻيو ٻئي ڏاڪي ۾ هن ٻئي هٿ جنهن مهل وڌا ته وزير ڀڳويو وڃي وتئيس. ٻانهون ٻانهون وٺي ۽ هيٺ لاٿئيس چي اهي ٻئي ڏاڪا کڻ پٽ هنن کي. پٽي هٿن ۾ جهل. هو به وزير هو، هو به وزير هو، هو به بادشاهه جو، هو به بادشاهه جو. غريب مسڪين چپ ڪري بيٺو هو. وزير هن کي چيو، تون نه ڳالهائجانء، هاڻي ڪم منهنجو آ. هن کي چي، ڇو؟ چي، مان مٺيون اڃا منهنجون ڪٿي ڀريون ني. چي، هي مٺين ۾ ڇا اٿئي؟ هاڻي هل بابا، پوئتي بادشاهه ڏي هلنداسين، فيصلو ڪرايون هلي. بادشاهه وٽ وٺي آيس، سلام عليڪم، وعليڪم السلام. چي، بادشاهه سلامت، هن کان پڇو ته هن فيصلو ڪيئن هن ڪيو شرط؟ چي ڳالهه ڪر. چي سائين ڳالهه ڪئي ۽ مانجهي آهي هن سان ڇرتو ته ڇوٽ ۾ جنهن ۾ ٻه مٺيون پان. چي بادشاهه سلامت هي جيئن ڇوٽ ۾ آيو، هن جي گهر واري مٿي منهن تي ويٺي هئي، مينهن ٻاهر جهنگ ۾ هلي وئي هيس، گهر ۾ ڪا شيء ڪانه هيس. ڏاڪڻ ۾ جيئن هن ٻئي هٿ وڌا ته وڃي اسان هن کي وتو آ بابا تون جو فيصلو اهو هڻ ته جنهن ۾ ٻه مٺيون پون. ٻئي مٺيون تنهنجون ڏاڪڻ ۾ پيون هاڻي اها ڏاڪڻ تي ڪڙي تي رک هل. بادشاهه چيس وزير صحيح ٿو چئي تنهنجو فيصلو اهو ٿيل آ، تو پاڻ ڪيو. ادا غريب کي بچائي چي ته اڳتي اهڙيون وري غلطيون نه ڪجانء هاڻي مون جند ڇڏائي اٿم آء اڳتي وڃي تون ڄاڻ ته تنهنجو ڪم ڄاڻي ڪلهه ڏٺاسين خوش هيٺا السلام عليڪم پيارا دوستو مهرباني ڪري يار مشتاق پرديسي جو چينل سبسڪرائب ڪري دوستن تائين ميسيج ڪري پهچايو ان جا پيسا ڪونهن اسان ڏي به انهي جو ميسيج ڪيو موٽ جو ڀلا مفت جي شي آ پيسا ته انهي ۾ ڀائو ڪونه لڳندو مان ڪيڏو مٿو ٿو هڻان مان ڪيڏو توهان کي دماغ ۽ عقل واريون ڳالهيون اڳئين دور جون وڏڙن.